بسم أبن والدن منفس قدسن حد أملاخ آمين أمان بأمان فقرات حواتين حتين إزابير آب أبونا إزابير ولد تسفانا إزابير منفس قدس قداسينا سلزغونا نمسكنو قدماي نباب كابتن بيت إساس كاب معرف 4 حدن كاب فقدي 13 أنا نيمانيتي إيدكم زحز أي تفرو كدقفوكم إيه زبل إزابير أملاككم إيه إزابير كم زيبل الله أتم كم حسخا دخماتن نعقاتن زغنكم ديك يعقوب كمون سب إسرائيل أنا إيه زدقفوكم أي تفرو تبجاويهم دماء أنا اتنا إسرائيل قدس إيه إنه بلح زسنانو حدش سرقلا مخيدا خقبرلكم إيه نخران كسا زدقوسو خدكدوهم نخرابيت كاخن بقبق كتقبروهم إيهم بمسئة كتبتنوهم إيهم نفاس كاخ وصدهم خبوبلاون كزروهم إيو نسخاتكم قنا بآي بيكزيابير كتحقوسو بآي بنا إسرائيل قدس دما كتحبانو إيهم شكراتن دخماتن هزبي ما يدليهم كسئنو لسانهم كا بسمي كنكس كله أنا إكزيابير كسمعهم أنا أملاخ إسرائيل أي كحد قومن إيه وحيز أبتم ملاتات قرابيت عين مايات كا ماكل سنشروتات كوحز إيه نسمسم برخا مايز مولو قلاي نمدري أتسامخا فلفالي خقوبرو إيه أبرخا زقبان ممونان صوصون أو لعن كوبقول أباتسامخا صحدن ليبانوسن زقبان بحادة تكل إيه شو عن إكزابير نزي خمس قوبركو أنا اتنا إسرائيل قدس كأن نزي خمس فطركو كريوون كفلتون كحاسبون حبيرهم كستوعلون يوم كاب مزمور 245 مزمور مسغانا وأملاخي نقسي لعلكم زخون كا خؤوج إيه نزل عالم كا خمسغنكا إيه كل معالتي خمسغنكا إيه نزل عالم كودسكا إيه እግዚአብሔር ዓቢዩ ኣዝዩ ክምስገን ዝግብኦ እዩ ዕቤቱ ክምርመር ኣይከኣልን እዩ ንግብርታትካ ካብ ወለዶ ንወለዶ ክንእዱ እዮም ዓቢይ ተግባራትካ እውን ከውርዩ እዮም ብዛዕባ ክብርኻን ግርማኻን ከውርዩ እዮም ኣነ ከዓ ነቲ መስተንክር ዝኾነ ግብርታትካ ከስተንትን እየ ህዝቢ ብዛዕባ እቲ ዘደንቕ ግብርታትካ ክዛረቡ እዮም ኣነ እውን ዕቤትካ ከዘንቱ እየ ብዛዕባ እቲ ዓቢይ ምሕረትካ ከውርዩ ብጽድቅኻ እውን እልል ክብሉ እዮም እግዚአብሔር መሐርን ርሕሩሕን እዩ ዓቃልን ብምሕረት ሙሉውን እዩ እግዚአብሔር ንኹሉ ሰናይ እዩ ንኹሉ ፍጥረቱ ከዓ ይርሕርሓሉ ወእግዚአብሔር ኩሉ ፍጥረትካ ከመስግነካ እዩ ቅዱሳንካ እውን ክባርኹኻ እዮም ግብርታት ሓይልኻን ክቡር ግርማ መንግስትኻን ንደቂ ሰብ ምእንቲ ከፍልጡ ክብሪ መንግስትኻ ክዛረቡ ስልጣንካ እውን ክነግሩ እዮም መንግስትኻ መንግስቲ ዘላለም እያ ንስኻ ከዓ ንውሉድ ወለዶ ንጉስ ኢኻ እግዚአብሔር በቲ ዝሃቦ ተስፋ እሙን እዩ እግዚአብሔር ብዝገበሮ ዘበለ ኩሉ ጻድቕ እዩ እግዚአብሔር ነቶም ዝወደቁ ኩሎም ይድግፎም ነቶም ርእሶም ዘድነኑ ኩሎም የልዕሎም ፍጡራት ኩሎም ብተስፋ ንዓኻ ይጽበዩ ንስኻውን በብግዚኡ መግቦም ትህቦም ኢትካ ብልግሲ ትዝርግሕሞ ንፍጡር ዘበለ ኩሉ ብበረኸት ተጽክቦ እግዚአብሔር ብዝገበሮ ዘበለ ኩሉ ጻድቕ እዩ ብኩሉ ግብሩ እውን ሕያዋይ እዩ እግዚአብሔር ንጽውዕዎ ኩሎም هو بحق نزوعوا كلهم قرباهم ايو فقادتهم زفروا يفصم او ياتهم يسمع كمون يدحنهم እግዚአብሔር نزفقروا كلهم يحلوهم كلهم كفاء سبات غنا خطفهم ايو انا እግዚአብሔር كل ጊዜ خمسغنو ايه كل فطور كان قدسمو نزل عالم يمسجن نعلم وانجيل كا وانجيل ماتيوس كا معرف 11 كا فقلي 11 ካብ ኣንስቲ ዝተወለዱ ዘበሉ ካብ ዮሐንስ መጥመቕ ዝዓቢ ሓደ እኳ ከም ዘይተንስአ ብሓቂ እብለኩም ኣለኹ ኣብ መንግስተ ሰማያት ግና እቲ ዝነኣሰ ካብኡ ይዓቢ ካብ ዘበን ዮሐንስ መጥመቕ ክሳዕ ሎሚ መንግስተ ሰማያት ትግፋዕ ኣላ ገፋዕቲ ድማ ይዘርፍዋ ኣለዉ ከመይ ኩሎም ነቢያትን ሕግን ክሳዕ ዮሐንስ ተነቢዮም እዮም ክትቅበልዎም እንተደሊኹምሲ እቲ ክመጽእ ዘለዎ ኤልያስ ንሱ ዮሐንስ እዩ እዝኒ ዘለዎ ይስማዕ እዚ ብስራት ሰላም ጎይታና እዩ
حق فقرات حواتين حتين نبزنا لومي ونجيل سلام ناي قويتانان مدحانينان تسفانان يسوس كريستوس كنسمعن كلنا يوحنس مطمق قبتم زعبيو كاب سب استولدو كاب انس استولدو كلهم كاب يوحنس مطمق زعبي حدا كام زي تنساي يبلو يمسكرولو بونو بو خا دغنا خا تسنا سايو خايب لما منكست املاخ تمنكست املاخ انت عينتين لا نحسب فقرات حواتين حتين كم يابتي منكست املاخ كاب كل كاب سمين كاب دبو كاب مبرع كاب معرب كفوت ايو نخلاتهم ما أدي إيو ما أدي أملاخ إيو ما أدي هلاوي أملاخ إيو الأملاخ هلاوي إيو خا نقولاتنا أخول إيو سلازي نقولاتنا بتعبيتنا أملاخنا كم تنونا مريم نفسي نجزابير تعبيو زبالت نسيو إحنا نجزابير تملسنا تعبيتو نمسكر أفتنا تعبيتي ديو تعبيتنا سوحز كابتن نسو حازي فقري إيو نسو حازي هوات إيو نسو حازي برهان إيو أيناي تيا أملاخ زيابير أب أبونا زيابير ولد تسفانا زيابير منفس قدوس قداسينا ثلاثة حدن بحدوان سلوس حدا هي وأملاخ سلازي نعو إزيت منكست أملاخ نتما أدي نعويو تخونا تتغول صغولو منكست سمايات قنات تزنا أساقاوي عبي كابتن ريو عالم زل عبيت مالتي كاب سبستولو كاب زبن يوحنس مطمق كا جمير منكست سماي تقفع على خاطونا ويقولوا كلهم سبعت بفلايك أتو مجرشا زنبورتم حتان نبلهم كتا محبرسب بحتات زفلطو زياتهم منزراتات ياتن زياتهم كا تقبل تقرص يوم يلنا زبلنايم حتان نساتهم قديمو من اياتو كما لو قديمو من اياتو فقر حوين حفتين كما بيقللوا يريو ونتي محرتني املاخ زاكيوس حدا خابومي زاكيوس نابنت مولو تملسو ناو بيت كام سخاخات لوم يغباني مسبولو اتو يلو درو تعساختي كغبر تريو جتعساس غبر خنتاي اندحر عميص خوينه 4 عصف كهب عمص كنت دال خوينو كبرن كله تسمع غاس مالت سيت البقوع فرن الساعه فقرات حواتين حتي كابت زلن خا ربع خاتات هيب كاخول كل خا غبر سناي تري غبر فتحي غبر سناي كلتيو نري خاو كابت فرن الساعه سلاز نسول بنصرت وانجيلون بالان حتان يزمص اخو يبل حمان يزمت أخو تم حماني حكيم زولينبر تعي حكيم أيدلن إيو يبل أفتو إنجليزي سلازي فقرات حواتين حاتين أو خفوت ما أدي أملاخ ما أدي فقري أملاخ ما أدي فتحي أملاخ ما أدي سلام أملاخ ناون عدما لنا أبزي مسعات زبن ممسعنا قويتانا نمرحنن تسفانان يسوس كريستوس كم هزام كويني دي زمسي أيفال كم هزام كويني أيمسي كم من دا خويني مص كم منفس قدوس خويني مص سالسا اكلنا كل سلاسي منفس قدوس قداسينا نبلو ابلبخا فقر بروخ حوي ابلبخي فكرتي برخ تحفتي ابلبيون كومو ابلب سدرا بيتنا ما اخلنا يسدرا بيتنا خوخون اما حبرسبنا اب كل صفحات سنه فطرات بمولو نزي يصبي نزي بتسفا يصبي كم تحونا باولوس زبولو سنه فطرات كيترف بمولو يقعر يزلو نتمنفس أملاك منفس قدوس نحو يصبعي كما نسو فترنا كحدثنا زغلو نسو ترعي حداسي نيقص مدربو ملو فقرات حواتين حاتين كاو تمزمور بحق تنكيفني زنببنا يا مزمور 145 وأملاخي نقسي العرس لزغنكا كم زغنكا خوي نزل عالم كأخمس جنكا يبل فطرات كلهم بتسفان عخا يصبعيو نسخاهم ببقيزيو مقبوم توبا فطرات بوملهم ست راح يكون 8 بليون أحواتنا حاتنا لنا بزوان قتشعين 25 عامة إيوبيل تسفى أبونا رسالك أنا باباس فرانشيسكو زاوجلنا فطرات كلهم زم 8 بليون أحواتنا حاتمون بتسفى نعاقا يتصبايو نسخاهم ببقيزي مقبوم توبهم إتكا بلق ستزرق عمو نفطر زبالة كله ببركة تسقب وحاز بركة تيزي بروخ نبلو قدوس يقال نبلو هي وعملقنا وحاز بركة وحاز سلام وحاز فتحي وحاز برهان وحاز فقري وحاز هوات إيو فقرات حواتين حاتين إجابير نسوعوا كلهم كايبل هو بحق نسوعوا كلهم قرباهم إيو فقادتهم زفروا هو يفتصم أو ياتهم كاي سمع أو يات نايت أديتات يسمع نيتهم كلهم قفعات كمون يدحنهم يبل
እግዚአብሔር ዘፍቅሮ ኩሎም ይሕልዎም ይብል ፍቁራት ሕዋቴን ሓተይን ንሱ መሓቂ ተንኪፉኒ ከመይ ኣብቲ መንግስቲ ኣምላኽ ንሱ እዩ ዘሎ ትህያው ኣምላኽ ህላዌ ናይ ትህያው ኣምላኽ ኣብ ልባትናን ኣብ መንጎናን ማለት እዩ እቲ መንግስቲ ኣምላኽ ብሓቂ እቲ ነቢ እውን ንዕኡ ክገልጾም ከሎ ንሰምዕ ነቢ ኢሳያስ ልክዕ ከም ህፃን ኣብ ነቲ ዘንበብና ነቢ ኢሳያስ ምዕራፍ 41 ፍቅዲ 13 ከምዚ ኢሉ ይጅምር ኣነ ንየማነይቲ ኢድኩም ዝሕዝ ታተዘብል ማለት ፍቁራት ሕዋቴን ሓቴን ኣይትፍሩ ክድግፈኩም እየ ዝብል እግዚአብሔር ኣምላኽኩም እየ ይብል ኣነ ንየማነይቲ ኢድካ ዝሕዝ ብሩኽ ሓወይ ንየማነይቲ ኢድኪ ዝሕዝ ብሩኽ ተሓፍተይ ንዓይውንኩም የማነይ ኢደይ ዝሕዝ ኣይትፍሩ ክድግፈኩም እየ ዝብል እግዚአብሔር ኣምላኽኩም እየ ኣቱም ከም ሓሰኻን ድኹማትን ንዑቃትን ዝኾንኩም ደቂ ያዕቆብ ራይዎ ከም ሓሰኻ ድኹማትን ንዑቃትን ጉፋዓትን ዝኾንኩም ደቂ ያዕቆብ ከምኡ ሰብ እስራኤል ኣነ እየ ዝድግፈኩም ኣይትፍሩ ተበጃዊኹም ድማ ኣነ እየ እቲ ናይ እስራኤል ቅዱስ ይብል ኣው ምንት ብኡ ክንኣምን ብኡ ከዓ ምንት ክንተኣማምን ፍቁራት ሕዋቴን ሓተይን ሽዑ ኣነ እግዚአብሔር ነዚ ከም ዝገበርኩ ኣነ እቲ ናይ እስራኤል ቅዱስ ከዓ ነዚ ከም ዝፈጠርክዎ ክርእዩን ክፈልጡን ክሓስቡን ሓቢሮም ከስተውዕሉን እዮም ይብል ፍቁራት ሕዋቴን ሓተይን እዚ እቲ ህያው ኣምላኽና እዚ እቲ ህያው ተስፋናትና ፍቁራት ሕዋቴን ሓተይን ከም ክርስቶሳውያን እንት እዚ ኣብቲ ጀሚርናዮ ዘለና ብሩኽ ወቕቲ ናይ ልደት ፍትሕን ፍትሓትን ኣብዚ ንዛዝሞ ዘለና ቅዱስ ብሩኽ ዓመተ ኢዮቤል ተስፋ 2025 ናብ ምዝዛሙ ገጽና ነቲ ፍትሕን ሰላምን ፍቁራት ሕዋቴን ሓተይን ጨው ምድርን ብርሃን ዓለምን ምን ትንከውን ሓቢርና ንጸሊ ወጎይታ ናይ ሰላምካ መሳርሒ ግበረና ጽሊ ኣብ ዘለዎ ፍቕሪ በደል ኣብ ዘለዎ ምሕረት ግፍዒ ኣብ ዘለዎ ፍትሒ ማእሰርቲ ኣብ ዘለዎ ፍትሓት ጥርጥር ኣብ ዘለዎ እምነት ተስፋ ኣብ ዘይብሉ ተስፋ ጸልማት ኣብ ዘለዎ ብርሃን ሓዘን ኣብ ዘለዎ ባህታ ከም ንዘርእ ግበረና ኣሚን ስብሃት ንኣብን ወልድን መንፈስ ቅዱስን ይኹን ጥንቲ ከም ዝነበረ ሕጂን ወትሩን ዘላለም ዓለምን ኣሚን